جگ جگ جیون سارے، جیڑے وچ پردیساں رہندے۔ اپنیاں دیاں خوشیاں لبھن لئی ہر ویلے دکھڑے سہندے۔ میرپور ہووے، کوٹلی ہووے یا ہووے ڈڈیال جی۔ میرپور ہووے، کوٹلی ہووے یا ہووے ڈڈیال جی۔ باقی یہ دسو کہ ڈگار نے بارے چ، ڈگار کس طرح کوئی ناں پیا سنے خیال ہے، ول پرانا نا؟ کوئی پرانا نہیں پتا، کوئی پتا نہیں۔ ڈگار پرانا، پرانا ڈگار پیا ہے۔ ٹھیک ہے۔ ناں پرانا۔ اے ہندواں نے دور نا؟ بہت اچھے لوک ہن، بہت اچھی سوہنی جگہ ہی ہے۔ اس تو بعد خوبصورتی نی گل کیتی جائے، اس تک کیندی ہے۔ ٹھیک ہے۔ اچھا، اچھا، بالکل۔ اس تو بعد کوٹھیاں وی ہن، ہر سسٹم، ہر لحاظ نال بیسٹ ہے۔ دے واسی، سب کشمیر ملک دے واسی، منگن ایہو دعا۔ وے ربا پردیسیاں نوں، وے ربا پردیسیاں نوں کدے لگے نہ تتی ہوا، وے مولا پردیسیاں نوں کدے لگے نہ تتی ہوا۔ Familiar, you're familiar. So if you don't know by now, then you should probably get familiar. Get familiar. اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں تے کروڑاں درود و سلام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پر، تو ننیال پار۔ معزز ویورز، سو تکی رہے ہو یوٹیوب چینل انیس سکواڈ اور میں چوہدری انیس۔ اس ٹائم اساں موجود ہاں نار نے ایریے وچ، اور جیسا کہ پہلے تساں دسے نا، نار نے اپر گراں، جیسا کہ پٹیری، متیال، اس نے بعد اور بھی کافی گراں سن، بازاراں نال جڑے لگنے سن، کافی فرمائش سی پردیسی بھیناں بھراواں نی۔ سارے پہلے تاں اساں کور کیتا سی بانیاں، اس نے بعد انیک بھائی ہوراں نال اساں گئے ساں پٹیری کور کیتا سی۔ تے اس نے بعد کافی ریکویسٹاں آئیاں کہ جڑے بنے گراں نا، کہ جڑا پردیسی تکن ویڈیو پھر آنے کہ سارے گراں نی وے، ساڑا گھر وی دسے۔ تے جی یاداں نو تازہ ہوئے۔ تے باقی اج انشاءاللہ تساں وزٹ کریا جی ڈگار نا، ٹھیک ہے، ڈگار ماشاءاللہ بڑا ہی خوبصورت گراں آ۔ کافی بڑا علاقہ ہے، ٹھیک ہے، نال جڑا ہے نا بن دریا جائی رہیا ہے، اس نے نال اپر بڑے خوبصورت لوکاں نے گھر، کوٹھیاں اور علاقہ بھی میں کہ بہت ہی خوبصورت ہے۔ انیک بھائی سانا موجود ہیں۔ السلام علیکم انیک بھائی۔ وعلیکم السلام۔ سارے پہلے تو خیر تعارف تو ماننا ہوئی گیا، لیکن ویورز کی دسو کہ صحت طبیعت سونی کیسی ہے؟ الحمدللہ، صحت طبیعت سیٹ ہے، تساں سناؤ، تساں ٹھیک ہے نا؟ ہاں، اللہ نا شکر۔ یہ دسو کہ انیک بھائی کہ تساں ڈگار نے نال جڑا پار گراں آ؟ جی، جڑا نال پار گراں آ، اس گراں نا ناں آ نتھی ناڑا۔ نتھی ناڑا۔ میں اتھاں رہائشی ہاں۔ ٹھیک ہے، نتھی ناڑے نے۔ جی، جی۔ ٹھیک۔ اور اسپیشلی انہاں نے دادا جان انہاں انٹرویو ہویا سی۔ کیا نام انہاں نا بابا؟ چوہدری سرور۔ ٹھیک ہے۔ چوہدری ٹیرو۔ عرف ٹیرو نے آنا ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ بڑے مہمان نواز لوگ، اس نے بعد اخلاقی بھی کافی زیادہ ہیں۔ ڈگار نے بارے اس نے کیا دسنا چاہسو، ڈگار نی کوئی خاص چیز، کوٹھیاں یا کیا کوئی لوگاں نا اخلاق، رہن سہن، کیا تساں دسنا چاہسو؟ بہت اچھے لوک ہن، بہت اچھی سوہنی جگہ ہی ہے۔ اس تو بعد خوبصورتی نی گل کیتی جائے، اس تک کیندی ہے۔ ٹھیک ہے۔ اچھا، اچھا، بالکل۔ اس تو بعد کوٹھیاں وی ہن، ہر سسٹم، ہر لحاظ نال بیسٹ ہے۔ ٹھیک ہے، تو باقی روڈ فی الحال تو اساں ایک پلا موجود ہاں۔ جی۔ روڈ اتھا کیڑی جانی ہے؟ روڈ یہ مین روڈ جڑی جائی رہی ہے، یہ جائی رہی ہے پلا پر۔ اچھا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، یہ اٹیچ ہونی ہے۔ باقی ویورز، فرسٹ آف آل تساں علاقہ چیک کری گھنو ڈرون نال۔ تے باقی انشاءاللہ گلاں باتاں ہوسن پردیسیاں نے کوٹھیاں، اس نے بعد دیسی جا ماحول۔ اساں تکنے کہ زیادہ لوکاں نے گھر ادھر اس طریقے نے کوٹھیاں نہیں جس طریقے نے ڈڈیال ہوئی گیا، میرپور ہوئی گیا، لیکن دیسی گھر بھی ٹھیک ہے، سمپل جڑے ہونے ہیں، او گھر بھی ہیں، مٹی نے گھر بھی ہیں۔ اس نے بعد کوٹھیاں بھی لوکاں نے ہیں جڑے گئے ہوئے نے انگلینڈ پردیسیاں نے، انہاں نے ہیں۔ تاں سارے پہلے علاقہ چیک کری گھنو تو مزید گلاں باتاں انشاءاللہ ہوسن۔ جی ڈگار آلے پلے پر، ٹھیک ہے۔ اتھے رہائشی بزرگ، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سارے پہلے تساں اپنا تعارف کرائی لو چاچا، کیا ناں ہے تساں نا؟ جی، محمد صادق ناں۔ محمد صادق صاحب۔ اچھا چاچا، می اے دسو کہ تساں اتھے ڈگار نے رہائشی ہوئے، نال جا پار سامنے گراں آ؟ ہاں، پار گراں ہے جڑا۔ اس گراں نا کیا ناں آ؟ نیتھی ناڑا۔ نیتھی ناڑا، ہاں۔ جڑا جناب بالکل مین جڑی روڈ ہے، ہاں، اس نے نال بالکل موجود ہے۔ بالکل، صحیح گل۔ ٹھیک ہے، تو اج جناب کدھر جائی رہے ہو؟ اج جناب ادھر دورے پر۔ اچھا، ٹھیک ہے، کوئی رشتہ داراں نے اگے پچھے؟ جی ہاں۔ کیا خیال ہے؟ باقی یہ دسو کہ ڈگار نے بارے چ، ڈگار کس طرح کوئی ناں پیا سنے خیال ہے، ول پرانا نا کوئی ناں ہے؟ پرانا نہیں پتا، کوئی پتا نہیں۔ ڈگار پرانا، پرانا ڈگار پیا ہے یہ۔ ٹھیک ہے۔ ناں پرانا۔ اے ہندوؤں نے دور نا؟ دور دی بعد پیدا ہوئے ہاں۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے، ویسے ہندو رہے نا؟ ہاں، ہندو تے رہے نا۔ تساں جڑی زندگی گزاری ہے، کیجی گزاری ہے؟ بہت اچھی گزاری۔ ٹھیک ہے۔ ڈگار ادھر نے زیادہ جڑے لوک ہن، کدھر ہن؟ ادھر ہی نے یا انگلینڈ بھی ہیں؟ خوبصورت علاقہ آ۔ اور اس نے بعد زیادہ تساں تکنے ہوسو سمپل گھر، ٹھیک ہے، ایک جڑے سٹوری لینے ہیں، اس نے تو بعد کوٹھیاں بھی کافی موجود ہیں۔ جڑیاں کوٹھیاں انہاں چ جڑی فیملی ہے، ٹھیک ہے، جڑی پاکستان ہونی ہے، وہ رہنی ہے، زیادہ تر بند بھی ہیں، کچھ اوپن بھی ہیں۔ تساں پتہ کہ جے ولایتی ہونے ہیں، وہ کوٹھیاں بنانے ہیں، اس نے بعد پاکستان گھٹ ہی رہنے ہیں، کوئی سال ہے یا 2 سالاں بعد، کوئی 1.5 سالاں بعد اس طرح، ٹھیک ہے، اچھنے پاکستان، پھر رہنے، اس طرح بند کری لگے جانے۔ باقی کچھ بندے بھی چھوڑنے۔ اور آئی ہوپ کہ جڑا علاقہ ہے، اسے پسند آیا ہوسی۔ اور اس ٹائم اساں موجود ہاں بالکل نال نی مین روڈ ہے کول، ٹھیک ہے، تمال بوٹی اس کی آنے، ٹھیک ہے، بیسیکلی جڑا ایریا سارا اسی تمال بوٹی آنے۔ اور نیڑا چ جناب، اسی پانی چیک کرانے، کیونکہ گرمیاں چ اتنا زیادہ پانی ہونا نا، ٹھیک ہے، گیرا چو اور وچوں ٹینکی دسو۔ اے تکنے ہوسو ٹینکی، اور اس نے بعد اتھوں جناب نکلنا ہے پانی۔ پانی کرنے آں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو نا؟ سر ٹھیک ہے۔ جناب پانی تو کافی زیادہ لو ہے، کیمرہ مین ہونا قد کافی زیادہ سی، اس وجہ تو انہاں کڈیا آیا۔ ٹھیک ہے، اے تکنے ہوسو۔ کون جی، کون جی؟ پانی لو ہے کافی۔ ہاں، کافی زیادہ لو۔ فائنل جی، کافی مشکلات تو بعد پانی تے نکلی آیا ہے۔ اے بیسیکلی اسے دسنا چاہنا کہ کیاں لو ہے کہ کافی اگے اتھوں، ٹھیک ہے، بندے اتھے کھلتے ہوسن اور یوز کافی ہونا، اس مقدار وچ نکلنا نہیں جتنا اتھوں لوک اگے، ٹھیک ہے، یوز کرنا ہے، نکلنا تھوڑا تھوڑا آیا۔ اس وجہ تو راتی تے فل ہوئی جانا ہوسی، لیکن صبح پتہ کہ گرمیاں ٹھنڈا پانی کسی نہیں چاہینا۔ جی ویورز، جس طرح کہ اج سے وزٹ کیا جی ڈگار نا، اور اس ٹائم اساں موجود ہاں جنڈی گالا سامنے پار۔ اگر کہ میں دسنا پارلا جڑا بھی ایریا تساں تکنے پے ہو، او دریائے پونچھ ایریا، اس سے نال ہی پار جڑا ایریا، ٹھیک ہے، اے ہے جناب سارا نا سارا ڈگار نا۔ اور ماشاءاللہ کافی خوبصورت بنگلے، اس نے بعد لوگاں نا اخلاق، لوگاں نا رہن سہن، کافی اچھی ثقافت، اس نے بعد زبان، ٹھیک ہے۔ تے ہر علاقے نی اپنی خوبصورتی ہونی ہے، جس طرح کہ ڈڈیال، میرپور، تاکہ کوٹلی، ٹھیک ہے، ہر علاقے نی اپنی اپنی خوبصورتی ہونی ہے۔ کوئی علاقہ جناب ایک دانے نا گھٹ نہیں، ٹھیک ہے، ہر علاقہ اپنے اس نی خوبصورتی، اتھاں رہن سہن اور ثقافت نے لحاظ نال بھی کافی ڈفرنٹ ہونا ہے۔ اور امید کرنا کہ اج نی جڑی ویڈیو ہے، اسے پسند آئی ہوسی۔ اس نے پہلے اساں کور کیتا سی جناب ناڑ، ناڑ نے اگے کچھ ایریا کور کیتا سی، اور باقی اے جڑا ایریا ہے، اے بھی رہنا انشاءاللہ نیکسٹ جڑی ویڈیو ہن، انہاں چ اے بھی کور کرساں۔ اور باقی پار تقریباً جڑا ڈگار ہے، اے اساں کور کرتا ہے۔ تے ملنے آں اک نیو ویڈیو وچ۔ اپنا بہت سارا خیال رکھے، اساں دعاواں چ یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔